كما شفت المباراة جرت في ظروف ممتازة، وين كانت الروح الرياضيه هي السائد الاول. احنا ما يخفيلكش رحنا لسعيده، درنا يندي فات ثم خسرنا لي 3 بوان، كان محتم علينا باش نعودوا حتى بنقطه النقطه التعادل على الاقل. كما شفت مجريات المقابله تحكمنا في المقابله كما ينبغي. بصحتكم خويا. الله يسلمك خويا، والحمد لله روحنا بالزاد كامل، ونشكر انصار اتحاد بسكر يتنقلوا بقوه، ونشكر ايضا انصار بوفاريك على الروح الرياضيه هذه. شكرا. والحمد لله 3 نقاط خارج الديار حاجه دائما حاجه مليحه، خاصه الناحيه المعنويه. حنا بعد الانهزام تاع سعيده هذاك كانوا يعني عندنا 2 خرجات، خسرنا يعني المباراه الاولى، كان لازم علينا نحققوا نتيجه ايجابيه، والحمد لله يا ربي يعني يا ربي وفقنا. نشكر بالمناسبه اللاعبين على المجهودات اللي قاموا بها، والمباراه اللي داروا مباراه كبيره، وانا نظن يعني فوز مستحق بالنظر للمجهودات المبذوله من طرف اللاعبين، والحمد لله يعني. صراحه سي واحد ما يتجرعاش وين sur le match en général on ne mérite pas de perdre. Malheureusement on a encaissé le but à la dernière minute. Et bien maintenant quand on ne peut pas marquer, il ne faut pas encaisser même à la dernière minute, il faut préserver le but تاعك. Malheureusement ما نجمناش نبريزيرفيو البيت تاعنا وين on a encaissé la dernière minute. Ça après c'est trop tard pour revenir au score et tout. On reste toujours avec 13 points. Maintenant, il faut lutter, il faut travailler à l'entraînement, il faut faire tout. Hein? Là, c'est vrai, j'ai 21 joueurs à ma disposition, j'ai trouvé 21 joueurs, je travaille avec 21 joueurs. Pour le moment, on est là, on va voir on va préparer, on a un match samedi, Inch'Allah. On n'a pas beaucoup de temps pour le préparer. C'est en déplacement, il faut le préparer convenablement. On est déçus. خيبنا الجمهور اللي جا اليوم سندنا. ان شاء الله واش غنقول لك لي بروشان جورني ان شاء الله نديروا اللي علينا ان شاء الله. وحنا درنا كاع اللي علينا، واش كان يخصنا تولي لونترينور هو اللي على بالو النقائص تاع الفريق. بالك الميركاتو ولا كما يديروا هما باش يجيبوا كلكو جوغور ان شاء الله النقاص. ان شاء الله on va faire de notre mieux باش نجيبوا ان بون ريزولتا ان شاء الله. صحيح.